پن روٹر نہیں مار ڳیا۔ پیسے پہلے ݙے چھوڑیم چندرے کوں۔ او ہل لڳے پئے، نے لڳے پئے، اللہ کݙے۔ نہیں لبھدا نہیں پیا، سویر دا ڳولیندے ودے۔ پتہ نہیں کیا تھی ڳئے، ابے ساݙے کوئی ڳول نہ پوندے۔ او لاتھی بھائی، او لاتھی۔ ڳول نہ صحیح۔ اے متام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا اتھاں کریندا ٻیٹھیں؟ ابا، اتھاں کے ہل مروائے، میں ݙٹھے وے ہل لڳے پئن۔ ہل تاں لڳے پئن۔ روٹر مارݨا ہس، پیسے پہلے ݙے چھوڑین۔ اچھا۔ روٹر مار کائنی ڳیا، پریشان تھیا ٻیٹھاں، کیا کراں؟ ابا سائیں۔ سائیں۔ تہاݙی چوکھی عمر ہے۔ اونویں تاں ہݨ مچھاں پھٹدیاں پئن۔ اچھا۔ کیا ولا توں سوچی ودیں ساݙے بارے؟ کیا کراں؟ ساݙے بارے کجھ ہݨ سوچ، ساݙی ہݨ جوانی پھٹدی پئی ہے۔ شادی کرواویں ہا ساݙی۔ ابا، تہاݙی شادی کرواواں؟ جی ہاں۔ ٹکی تاں میکوں کݙاہیں نہیں وے ݙکھائی۔ تے تساں ذال کوں جیڑھے گھن اوسو تے اونکوں ڈالر کما تے کھڑے کھویسو۔ ابا تو پہلے میکوں کما تے ݙکھیسو تے ولا جیڑھا نا میں تہاݙی شادی کریساں۔ ہݨ پہلے کماؤں اساں۔ ہاں۔ ہݨ ساݙی شادی کروا، ولا اساں کمیسوں ہی سہی۔ شادی کرویسیں، ذمہ واری اوسے تاں کمیسوں۔ ایویں شروع تھی ونڄوں۔ میرا پتر، میری ڳالھ سݨو، ڳالھ سݨو۔ ڳالھ اے ہے، پتر جیڑھا کماوݨ والا تھی امدے، کھٹی ݙیندے، کہیں کوں بندہ آہدا جو ہے، ولا چلو کجھ نہ کجھ، او ولا آہدن، آہدن، ہاں، کجھ نہ کجھ ہے۔ ہݨ ساکوں ڳالھیں وچ نہ لا، ساݙا ہݨ ٹائم پاس نہیں وی تھیندا، شادی کی کر۔ کیا کراں ولا ݙسو میں؟ شادی کر۔ شادی ایویں کیویں، کماوݨ والے تھیسو تے میں شادی کرویساں۔ چلو ولا ایویں کر، ہݨ ایویں نہیں وی منیندا توں۔ توں ساکوں گھن ݙے گݙا ریڑھی، اساں ولا آپے کممسوں ہی ودے۔ ٹھیک ہے۔ کممسوں ودے تے کممسوں ودے، ساکوں گݙا ریڑھی گھن ݙے، توڑے کھوتی ہووے۔ کھوتی گھن ݙے یا کھوتا گھن۔ اڄ مہنگائی ݙٹھے وے، گݙا ریڑھی تاں گھن ݙیواں۔ اچھا۔ 40-40 ہزار دی گݙا ملدی ہے اڄ۔ مہنگائی تیرے سر تے ترٹی لاتھی ہے، جے ویلے ڳالھ کرن تیکوں مہنگائی سارے تے ابا، تے ابا ہاں، تے تہاݙے کیتے نہ، تے تساں کچے کماؤ، میکوں نانگ بڑیا ٻیٹھیں، جیڑھا کجھ لاتے اتے، ہاں، تے میں کئی ویلے۔ میں کمائم، تساں کماؤ، ولا جیڑھا نہ گھنو۔ اچھا، ہݨ ڳالھ رات دی میری ڳچی چا گھٹو۔ ڳچی گھٹیسوں، ہݨ ساکوں نہ ساݙی شادی کرویندیں، نہ گݙا گھن ݙیندیں۔ شادی کرویندا، وت ولا تیرا نہ شادی کرویندا۔ ہاں۔ شیمپو گھن ݙیندا تہاکوں۔ شیمپو کوں چھوڑ، پلے گولی مار، شیمپو دا اساں کیا کرݨے، ساکوں گݙا ریڑھی گھن ݙے۔ گݙا ریڑھی مہانگی ہے۔ اچھا چلو کھڑو، میری ڳالھ سݨو۔ سݨا۔ میں کہیں نال ڳالھ کریندا۔ اچھا۔ ٹھیک ہے، ولا تہاکوں گݙا ریڑھی گھن ݙے۔ بس ٹھیک ہے۔ دعا ہی۔ اے ساݙی دعا ہے۔ ودی ہے ݙیکھ۔ کیا کراں؟ اٹھی بھائی، اٹھی۔ اے مرلے تہاکوں ویچ ݙیواں؟ مرلے نہ ویچ، ساکوں گݙا ریڑھی گھن ݙے، یا ساݙی شادی کر، اے آخری ڳالھ ہے۔ میں تیرے جہاز تے چڑھیا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔